يا صاحب العصر والزمان أدركني ولا تهلكني بحق أمك وجدتك فاطمة الزهراء. صلوات الله وسلامه عليها يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول فرما. الہی بانی مجلس میرے عزیز بھائی قاضی صاحب دی شاہی محنت فرش عزا بچھایا منظور و مقبول فرما. جملہ حاضرین مجلس ظلم مرد دے دینی دنیاوی حاجات پورے فرما، اموات نو مغفرت فرما، شہدائے ملت جعفریہ دے قاتلوں نو کیفر و کردار پر، جتنے مومنین مومنات ذکر پاک وچ جو حاجات گھن کے ہیں پورے فرما، علی ولی اللہ پڑھن والوں دی حفاظت فرما، سادات اور مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما، امام حق دا جلدی ظہور فرما. تواڈے وچوں جیڑا مومن چاہندا ہے کہ میں اپنے امام دے نام نال اٹھیواں، وہ تا آمین آکھے، جڑا کہ مولوی دے نام نال اٹھیونا چاہندا ہے وہ نہ آکھے. میں پھر دعا مانگ رہا ہوں، خداوندا ساڈے وارث دا جلدی ظہور فرما. آمین سما آمین. تے اگلی دعا کوڑی جی ہے ذرا آمین آخسو تو بہتری ہے تواڈے میرے کیتے. الہی ساڈی سیرت صورت عمل کردار بھی ایسا بنا جو بارہویں آقا دی زیارت تو مشرف ہو سکے. ربنا تقبل دعا انك انت السميع العليم. رب صل على محمد وعلى محمد صلوات سارے دعا. سادات مومنین،
ਆਪਣੇ ਅਜ਼ੀਜ਼ ਅਲੀ ਅਬਾਸ ਸਾਹਿਬ ਦਾ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਕਿਵੇਂ ਦਿਲ ਬਣ ਗਿਆ ਹੈ। ਚੰਦ ਇੱਕ ਮਿੰਟ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਜਨਾਬੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾ। ਚਲੋ ਚਿਹਰਾ ਤਾਂ ਚੰਗਾ ਬਣਾ ਲਿਆ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਭਾਈਓ, ਵੈਸੇ ਵੀ ਜਮਾਦੀ ਉਲ ਅਵਲ ਔਰ ਜਮਾਦੀ ਉਲ ਸ਼ਾਨੀ ਤੇ ਪਾਕ ਬੀਬੀ ਦਾ ਮਹੀਨਾ, ਇਹ ਵੀ ਅਲੱਗ ਬੜਾ ਅਜ਼ੀਮ ਫਰਮਾਨ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜਾਰੀ ਹੋਏ, ਬਹੁਤ ਅਜ਼ੀਮ। ਇਹਦੀ ਸ਼ਰਜ ਨਹੀਂ ਮੰਨਣਾ, ਮਾਰਫਤ ਵਾਲੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ 8 ਅਪ੍ਰੈਲ ਬਰੋਜ਼ ਜੁਮਾ ਸ਼ਹੀਦ ਮਿਲਤ ਜਾਫਰੀਆ ਅਲਾਮਾ ਨਾਸਰ ਅਬਾਸ ਸਾਹਿਬ ਦੀ ਬਰਸੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਮਜਲਿਸੀ ਉਸੀ ਸਾਰੇ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾਂ ਖਾਨ ਉਲਾਮਾ ਜ਼ਾਕਰੀਨ ਤਸ਼ਰੀਫ ਕਿੰਨਾ ਸਨ, ਤੁਸੀਂ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਕਿੰਨਾ ਸਨ ਆਖੋਹਾ। ਅਤੇ 7 ਅਪ੍ਰੈਲ ਨੂੰ ਸੁਲਤਾਨ ਜ਼ਾਕਰੀਨ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਬਾਬਾ ਸੈਯਦ ਮਦਾਂ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾ ਸਾਲਾਨਾ ਜਲਸਾ ਹੋ ਸੀ, ਅਤੇ ਇੱਥੋਂ ਆਖਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਵੀ ਕਿਤਨੇ ਉਲਾਮਾ ਅਤੇ ਕਿਤਨੇ ਜ਼ਾਕਰੀਨ ਹੁਸੈਨ ਅਨਗਿਨ। ਮਾਸੂਮ ਇਮਾਮ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ, ਨਾਹਨੋ ਹੁਜਤੁਨ ਅਲੈਕੁਮ, ਐ ਸਾਡੇ ਮੰਨਣ ਵਾਲਿਓ, ਐ ਸਾਡੇ ਸ਼ੀਓ, ਐ 5, 12, 14 ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਿਓ, ਐ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਤੋਂ ਬਾਅਦ ਅਲੀਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜਨ ਵਾਲਿਆਂ, ਅਸਾਂ ਆਇਮਾ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਹੁਜਤ ਹੈ। ਸਮਝ ਆਈ ਉਹ ਯਾਦੀ ਆਖੇ ਤੇ ਹੁਣ ਫੋਟੋ ਬਣਾ ਕੇ ਤੇ ਮੈਂ ਨਾ ਪਿਲਾ ਸਕਦਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਹੈ ਹਮ ਤੁਮ ਪਰ ਹੁਜਤ ਹੈ, ਜੁਮਲਾ ਸੁਣਨਾ, ਹਮ ਤੁਮ ਪਰ, ਸ਼ੀਓ ਪਰ, ਹਮ ਤੁਮ ਪਰ ਹੁਜਤ ਹੈ, ਔਰ ਹਮਾਰੀ ਦਾਦੀ ਫਾਤਿਮਾ ਹਮ ਪਰ ਹੁਜਤ ਹੈ। ਫਾਤਿਮਾ ਹੁਜਤੁਨ ਅਲੈਨਾ, ਔਰ ਹਮਾਰੀ ਦਾਦੀ ਫਾਤਿਮਾ ਹਮ ਪਰ ਹੁਜਤ ਹੈ। ਇਵੇਂ ਇਹ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਮਾਨਾ ਹੁਜਤ ਦਾ ਕਰਕੇ ਤੇ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਪਿਆ, ਗੌਰ ਕਰੈ, ਗੌਰ ਕਰੈ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਤੁਸਾਂ ਇਹਨਾਂ ਜੈਸਾ ਹੁਜਤ ਹੈ, ਤੁਸਾਂ ਸ਼ੀਆ ਅਸਾਂ ਆਇਮਾ ਦੇ ਹੁਕਮ ਨੂੰ ਨਾ ਮੋੜ ਸਕਦੇ, ਅਸਾਂ ਆਇਮਾ ਜ਼ਹਰਾ ਦੇ ਹੁਕਮ ਨੂੰ ਨਹੀਂ ਮੋੜ ਸਕਦੇ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਹਰ ਬੰਦੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਉਹ ਤਾਂ ਹੱਥ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਸਿਆਲਕੋਟ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਇੱਥੇ ਮੁਲਤਾਨ ਚੋਂ ਨਹੀਂ ਆਏ, ਪੂਰਾ ਆਵਾਜ਼ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਬਾਰਡਰ ਤੱਕ। ਮਾਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮਾਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮਾਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮਾਲਾ।
میرے بزرگ بھی تے میرے بھائی بھی اینے سمجھو استاد شاگرد آئے ہوئے ہیں، استاد بھی بیٹھے ہیں شاگرد بھی، تو اساں تواڈے اُتے حجت ہے تے ساڈی ڈاڈی ساڈے اُتے حجت ہے۔ ہر نماز تو بعد پاک رسول دے دروازے تے آ کے پہلے آیت تطہیر پڑھتا ہے، بس سلام کرے سمجھ آئے بھائی، پہلے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم، پڑھو چاہ تطہیرا ود بلند آواز نال السلام علیکم یا اہل بیت النبوہ، نبوت دے گھر والے میرا سلام ہے، پانچ پانچ بار۔ بی بی اندروں آ گئی، من انت علی الباب، کون دروازے تھے، خبردار مگر کوئی آ کے لائی جان دی، جان دی آئی مگر عزت عظمت تو آڈے تک پہنچاؤن دا طریقہ آئی، کون نبی فرمائے نا آنا ابو کے، انہیں سمجھو میں صاحب شروع کر چکا، میں تیرا بابا آیا تھا، ہن سنا نبی آتے نا آتا زینو لی، میرے کو اجازت ہے میں اندر لنگا، قسم یہ اون حدیث دا ترجمہ ہے جہاں دا آج انکار کیتا جا رہا ہے، فاطمہ تو ام ابیہا، فاطمہ اپنے باپ کی ماں ہے، یہ تھی یہ ہے کرے ہے امام صادق کی سنت، یہ تھی مگر نبی احترام ہی میں کرے گا ہائی جی میں اپنی نام نہ کا احترام حکم ہے نا، پیو ماں کے کمرے چنو اجازت لے کے، واہ سبحان اللہ، بڑی روحانیت ہے، کیوں نہ ہوئے سخی شاہ شمس دے دربار تے ذکرے، انہوں کی جد کا ذکر ہے، معرفت والے لوگ انہوں نے روح بھی ذکر پاک وچ ہے، ہاں ہاں سادگان تو مومنین جلے نبی آکھے میں تیرا بابا میں کوئی اجازت ہے میں اندر لنگا، اس ویلے بی بی پریشانی دروازے نال لا کے آ دیے بابا جھکیاں گلاں نہ کیتیاں کرو، میں جائی ٹھیک کروں اجازت من دیو، رومن والا جملہ، نبی بھی پریشانی دروازے دے باہروں لائی، روک کے دن زہرا تیری قسم میں نہ رکتا، جی میں تیرے دروازے تے آندا نا جبرائیل آ ویندا ہے میرا مونڈا ہلا کے دے، او اللہ کا رسول اللہ پیا دے بطول دے دروازے تے اجازت مانگ کے اندر ونجے ہیں، مدینے دے لوگوں کو پتہ لگ ونجے زہرا دا مقام کیا ہے، اور ہے کی حسین کی اما راضی ہو، زہرا کا شان کیا ہے، زہرا کا مقام کیا ہے، عظمت کیا ہے، دروازہ کھلا ہے نبی اندر آئے دیکھو ہاں نال رہے منہ چوم ہے، نبی بھی کھڑے دھی بھی کھڑی، بی بی ادے بابا ٹرو نہیں نہیں، آواز آدھے زہرا تو اگو ٹر میں تیرے پچھو ٹر سا، لکھا ہے دھی نو اگو ٹوریا، آپ
نبی پیچھو ٹریا امو ابیہا دا مانا مسند آ گئی مسند بیوی کھڑی ہے پیو ہی کھڑا ہے بابا باؤ نہیں زہرا پہلے تو بہ پہلے میرے لکھا ہے دل میری سین پوان دی والے پاسے باہن لگی ہے نا آخا زا پہ یدے ہا دھی دوے ہاتھ نپے دوے ہاتھ نپ کے سراں دی بلھایا ملتان آلے آؤ اور ملک تو آئے ہوئے ازادار آؤ میرے کو پوچھو آغا صاحب بلہا کے ہاتھ چھوڑ دیتے نہیں نہیں سید انتے کپا نا پہ یدائے ہا کہیں میرے تھی تا سجا ہاتھ چمد ہے کہیں میرے تھی تا کھپا ہاتھ چمد ہے میرے دیکھا ہے کہیں میرے تھی تا ہتا کھڑا سارا تے لیند ہے کہیں میرے ہتھا تے لیند ہے کہیں میرے پہشانی تے لیند ہے اور میں نے ایمان نال دسو سارے سید انتی شیعہ مومن میں کو ایمان نال دسو جنہ نفیس ہتھا نو محمد چمد آہا دروازے کی جو لوہے
سرخ میخاں سرخ ہو کے ظاہر ہو چکے ہیں، پندرہ بھی بندے نہیں، 500 کلمہ پڑھن والا انہاں زہرا جو چلے ہوئے دروازے کو دیوار سمیت دھکا دیتا ہی، دروازہ زہرا تے آیا ہے، زہرا پتھر دی دیوار نہ لگ کے زمین تے چھڑی ہے، تلے محمد دی تھی ہائی اتنے جلا ہویا دروازہ ہا، اتنے مسلمان دی فوج پہ گزرتی ہائی، زہرا اللہ
سہارا بن کے میری شین ٹریے کوئی قیامت دا منظر سن سو مسلمان رسی تو چھکیں دے پے ہن اے ال بیٹھے ضرور ہائے کرے سجے پاسوں نکیاں نکیاں دھیاں زینب کلثوم